ኣብ ዞባጋሽ ባርካ ተርእዮ ሕማም ዓሶን ሳዕቤናቱን ናብ ዝተሓተ ደረጃ ንምውራድን ንምውጋድን ዝካየድ ዘሎ ንጥፈታት ብኣድማዕነት ንኽቕፅል ተሳታፍነት ህዝቢ ክዓዝዝ ኣካያዲ ስራሕ ምምሕዳር እቲ ዞባ ኣቶ ዑመር መሐመድ ኣዘኻኺሮም ብደረጃ ዞባ ኣብ ከተማ ተሰነይ ተዘኪሩ ኣብ ዝወዓለ መዓልቲ ምቁፅጻር ሕማም ዓሶ ኣብ ዘስምዖ ቃል ኣቶ ዑመር ኣብቲ ዞባ ሕማም ዓሶ ንምጥፋእ ዝተሰላሰለ መደባት ውፅኢታዊ ምንባሩ ይኹን እምበር ምዝናይ ከምዘየድሊ ብምዝኽኻር ህዝቢ በብምምሕዳራት ከባቢኡ ብጋንታታት ማእቶት ተወዲቡ ጣንጡ ዝፋረያሉ ጎዳጉዲ ኣብ ምድፋን ብዝለዓለ ንኽነጥፍ ምምሕዳራት ኣቓልቦ ሂበን ክሰርሓለዋ ተሓሳሲቦም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባጋሽ ባርካ ዶክተር ልኡል ባንተይ ይርጋ ብጊዱ بدرجة هاجر حمام عاصون مقوتصار استخايد نطفتات نيرترا بعالم درجة كم زسميا تعيسو اتي بلوعل وحدة حزبي تكالات منقستن مشارختن استرخب عاوت نخعقبن اتي حمام اب ايرترا زانتا خوينو كترفن حبرتسب ناي مكلخال نطفتات بزل على درجة كأوصلون كاند تتقعت زخونو نفس صوراتن هصاناتن فولي اقالبو كوهابو من تصويعهم اما حدارن الزوبات سني اتو تخل برهان قبر ولد دما حمام عاصون متفاء زكايد زمتن معواته بزلع على أوداد باك سر حل مخانو بمحبار كإلاتات عناه زدلي أستمهرون قوسقاسن ككايدو تلابيوم